Bonjour mes élèves du 6e année primaire et bienvenue sur votre chaîne Apprendre avec Siham. D'abord, j'espère que vous allez bien et que vous êtes en bonne santé. قبل ما نبداو الدرس ديالنا اليوم ان شاء الله بغيت نقول لكم الا كنتو مازال ما اشتركتوش في القناه نزلوا اشتركوا وفعلوا زر الجرس باش هكذا تبقاو توصلوا بكل فيديو جديد، وما تنساوش تخليو لي تعليقكم وملاحظاتكم وتابعوني في مواقع التواصل الاجتماعي ديالي اللي كتحمل نفس اسم القناه Apprendre avec Siham وغادي تظهر لكم على الشاشه. اذا اليوم ان شاء الله غادي نشوفوا لا باج 58. عندنا ان ديالوج raconter un souvenir. كما العاده غادي نقرا لكم ديالوج وغادي نشرحه وغادي نمشيو نجاوبوا على لي كيسيون او جو روتيان. الوغ الديالوج ديالنا هو هذا. Raconter un souvenir, page 58. Présentateur, bonjour et bienvenue sur votre web radio.com. Aujourd'hui, dans votre émission préférée, Parole aux jeunes, nous allons parler de nos meilleurs souvenirs de vacances. يعني المقدم ديال البرنامج هنايا اشنو تيقول؟ السلام عليكم ومرحبا بكم في هذا البرنامج ديالكم اللي سميتو ويب راديو، البرنامج المفضل. اليوم ان شاء الله اشنو غادي نديرو؟ nous allons parler de nos meilleurs souvenirs de vacances. يعني غادي نهضروا على لي سوفونير ديالنا الزوينين اللي دازو في العطله. Pour témoigner de ces moments souvent inoubliables, j'ai le regard plaisir d'accueillir sur le plateau Sarah, 13 ans, il est en 6e, Afal, 13 ans, c'est une élève de 6e, et Léa, 12 ans, c'est un élève du 5e. يعني باش نهضروا على هاد لي مومون هادو اللي هما inoubliables ما عمرهم ما يتنساو، كنقدم لكم في البلاطو سارة عندها 13 عام كتقرا في السادس ابتدائي، أفا كذلك، وليا 12 عام كتقرا في الخامس ابتدائي. الوغ سارة غادي تبدا الهضره. نو بريزونطاتور غادي يسول سارة où as-tu déjà voyagé et quel fut ton meilleur souvenir؟ قال لها سارة فين ديجا سافرتي وشنو هو لو سوفونير ديالك الزوين؟ اشنو جاوباتو سارة؟ mes dernières vacances je les ai passées à Paris. يعني العطلة ديالي دوزتها في باريس. C'était magnifique. J'ai visité les musées et les châteaux. يعني زرت المتاحف والقصور. Mais le souvenir qui m'a tellement marqué, c'est le paysage de la ville, la nuit de haut de la tour Eiffel. C'était merveilleux. قالت له ولكن الذكرى اللي بقات ليا مزيان في راسي هو داك المنظر اللي كيكون في الليل في لا تور ايفيل في الفوق. لا تور ايفيل هي برج ايفل اللي كاين في مدينه باريس اللي معروف وكنعرفوه في كاين في لا فرانس. الوغ نخلي لكم لا فوتو قدر شي واحد ما يكونش عارفو. سيتي ميرفيو، كان داكشي رائع. لو بريزونطاتور دار عند افا وسولها اي توا افا كيلي طون فواياج لو بلو اكسبسيونيل؟ قالها وانت يا افا اشنا هو لو فواياج ديالك اللي كان اكسبسيونيل؟ يعني اللي كان عنده اون اكسبسيون، يعني كان مختلف. قالت له افا mon voyage le plus exceptionnel difficile de trancher mais j'ai adoré mon voyage à Marrakech. قالت له يعني كاينين بزاف. قالت له difficile de trancher ولكن انا عجبني لو فواياج اللي دوزت في مراكش. c'était l'année dernière يعني كان العام اللي فات. j'y suis allée avec ma famille، مشيت مع العائله ديالي. c'était pour moi une belle découverte، يعني كان بالنسبه ليا واحد الاكتشاف زوين. c'était vraiment une ville magnifique، ses habitants toujours souriants et ses monuments historiques. mais j'ai été plus émerveillée par sa fameuse place جامع الفنا. قالت له يعني السكان ديال مراكش ديما مبتسمين، المآثر التاريخيه ديالها زوينين وعجبوني بزاف، وسورتو ساحة جامع الفنا. La ville a marqué ma mémoire. C'est pourquoi j'ai décidé d'y aller chaque été. قالت له هاد المدينة هادي يعني بقات ليا في بالي بزاف، داكشي علاش قررت كل عام ولا كل صيف نمشي ليها.
Le présentateur دار عند ليا قال لها et toi Léa, quels sont tes moments que t'ont fait rêver pendant tes vacances que tu as envie de partager avec nous قال لها وانت يا ليا شنو هما اللحظات اللي قالت ليه ليا mon voyage le plus mémorable c'était certainement mon séjour l'année dernière à Dubaï قالت له le voyage اللي مازال في عقلي بزاف هو لو سيجور ولا العطله اللي دوزتها العام اللي فات في دبي جي باسي اون سيمين ميرفيوز قالت له دوز واحد يعني بحال كنقول واحد السيمانه واعره جو مي سوي باني افيك لي دوفان قالت له يعني انا عمت مع الدلافين داك واحد النوع ديال السمك غنخلي لكم لا فوتو باش تعرفوه je les ai caressés et j'ai pris des photos avec eux يعني لعبت معاهم بزاف وخديت تصاور معاهم chose que plusieurs personnes rêvent de faire au moins une fois dans leur vie قالت له واحد الحاجه اللي اي واحد كيحلم انه يديرها على الاقل مره وحده في حياته vraiment j'ai gardé un souvenir inoubliable قالت له يعني فعلا انا خليت في بالي بقى لي في بالي واحد الذكرى اللي ما عمرها ما تنسى دونك غادي نمشيو دابا من بعد ما شرحنا الديالوج مزيان غادي نمشيو نجاوبوا على لي كيسيون و ونخدموا جو روتيان كذلك ان شاء الله. الو غادي نبداو بالاسئله اللي عطي لنا هنايا. اول سؤال قالوا لنا كي سونتي يعني شكون هما هاد الناس اللي كاينين في هاد الديالوج. الوغ انا ايسي جي écrit les réponses. الوغ كاين عندي لو بريزونطاتور ساره افاو اليا مي كاينين 4 ديال الناس ها هما اصلا كاينين هنايا. من بعد قالوا لنا او سونتيل يعني فين كاينين اين بلاصه. الوغ غادي نقول لهم sur le plateau de l'émission Parole aux jeunes يعني كاينين في البلاطو ديال البرنامج اللي سميتو Parole aux jeunes يعني كلمه للشباب. فوالا قال لك que font-ils شنو كيديروا. alors ils racontent leurs souvenirs de voyage يعني كيعاودوا لي سوفونير ديالهم ديال لو voyage. à ton avis de quoi parle-t-il على من كيهضروا. il parle de voyage يعني بحال هذا السؤال بحال معاودينه 2 ديال المرات. فوالا هادو هما لي ريبونس. نمشيو دابا pendant l'écoute لتحت قال لك j'écoute et je coche les bonnes réponses. l'émission s'appelle البرنامج شنو سميتو bravo les jeunes parole aux jeunes ولا salut les jeunes. alors سميتو parole aux jeunes. les invités racontent leurs meilleurs souvenirs de voyage ou leurs meilleurs souvenirs d'enfance. واش كيعاودوا لينا لي سوفونير ديال السفر اولا لي سوفونير ديال الطفوله. بيان سور كيعاودوا لينا ديال السفر. quand il parle il utilise la première personne du singulier ou la deuxième personne du singulier. يعني واش كيستعملوا جو ولا تو. طبيعه الحال كيستعملوا جو كيهضروا على راسهم. la troisième personne du singulier ou le passé composé ou l'imparfait ou le futur. alors كيستعملوا ليا le passé composé. d'accord. 2 réponses sont correctes coche 2 fois يعني قال لك هنايا جوج ديال الخانات اللي غادي نكوشيهم هما هادي وهادي. فوالا نمشيو دابا لهاد الطابلو اللي عاطينا بوي نمشيو جو روتيان. قال لك جو كومبليت لو طابلو سويفون. ناديه هذا بعدا راه غلط راه خصنا نحيدوها نديرو بلاصتها ساره. راه غير غلط في الطبعه. ساره لاج ديالها هو 13 ans. لا كلاس فين كتقرا 6e année primaire. فوالا وخلاص لا فيل بريفيري يعني فين مشات ساره فين سافرات. alors ساره مشات لباريس donc je vais écrire ici Paris. شكون هي اللي عندها 12 ans هي ليا. alors فين كتقرا ليا
5e année primaire. غتكملوا هذه année primaire. وفين مشات ليا؟ ليا مشات لدبي. فوالا. وشكون هو ليليف اللي كيقرا في السيزيام اللي بقى لينا؟ هو افاو. شحال عنده؟ 13 ans. وفين مشى افاو؟ افاو مشى لمراكش. Voilà. D'abord, je retiens. Je complète les indicateurs de temps et de lieu. Imparfait et au passé composé à la première personne des sentiments. Pour raconter un souvenir. باش نعاود واحد الذكرى دازت. Je m'exprime à la première personne. désolé هنا ما باينش هاد الشيء ولكن انا غادي نعلمهم لكم. هذه هي اللي غادي ديروها الاولى. À la première personne. يعني je. فاش كيقولك première personne يعني je. انا اللي كنهضر. Je situe les faits en utilisant les indicateurs de temps et de lieu. يعني باش نعاود لك واحد الحاجه دازت ضروري ما نستعمل عبارات كيدلوا لي على الزمان والمكان. دونك هذه هي اللي غادي ندير des indicateurs de temps et de lieu. Je conjugue les verbes à l'imparfait et au passé composé. D'accord? يعني هذا les verbes ديالي كنديرهم في الباسي composé ou في l'imparfait. J'utilise les mots pour exprimer des sentiments. يعني كنستعمل كلمات باش نعبر على les sentiments. صافي يعني الأحاسيس. فوالا مي شيرز élèves لا فيديو ديالنا كتسالى حد هنا. جيسبر انكم تكونوا فهمتوا معايا مزيان وغادي نضرب لكم موعد ان شاء الله في فيديو الجاي مع درس جديد. au revoir.